ئاسماندىمۇ گەنشىسى يوق، زېمىندىمۇ گەنشىسى يوق، تېگى-تەكتى يوق بىر ياۋجىن ما تۈلكىجىنچۇ. شاسىڭ قانداق قىلىدۇ؟ كالىجىننى ئىزدەپ بېرىپ، ئارقا كوچىدا تۈلكىجىن سۇنۇكۇڭدىن قېچىپ، تاغدىن چۈشۈپ كېتىۋاتسا، شاسىنىڭ ئالدىغا ئۇچراپ قالسا، رەھىم دېگەن نەرسە يوق. ۋەت قىپلىق ساپپىسىدەك كەپ، بوينىدىنلا تۈلكىنى ئاشۇ تاش تاققا يۆلەپلا ئۆلتۈرۈۋېتىدۇ. دېمەك، شاسىڭمۇ ئانداق ئىگە-چاقىسى يوق جىننى تېپىپ قالسا، رەھىم قىلماي ئۆلتۈرۈۋېتىدۇ. دېمەك، شاسىڭ مانا مۇشۇنداق جاھاننى چۈشىنىدىغان، بىز ئويلىغاندىن مۇرەككەپ ئادەم ئەمەس. شۇنىڭ ئۈچۈن لياڭ خۇڭدا ئەپەندىم غەربكە ساياھەتنىڭ مۇشۇ قىسمىغا قويغان تېما «شاسىڭ ئادەتتىكى ئادەم ئەمەس» دېگەن تېمىنى قويدى، دوستلار. مانا شاسىڭنىڭكى نۇرغۇن تەرىپىنى سۆزلىدۇق. يامان دېگىنىمىز ئەمەس. لېكىن بۇ يەردە ئىپادىلەپ بېرىۋاتقىنىمىز، بىز ئويلىغاندەك بەزى بىر ئادەملەر دۆترەك، گۈلرەك، ساددىراق كۆرۈنگىنى بىلەن ساددىلىقنىڭ ئاستىدىكىسى ئەقىل-پاراسەت، تەجرىبە، بالىلار. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ كىتابنى تولىراق ئوقۇيلى. بولۇپمۇ بىزنىڭ مۇشۇ تۆت چوڭ يارقىن ئۆلمەس ئەسىرىمىزنى تولىراق ئوقۇساق، بىزنىڭكى تۇرمۇشىمىزدا ئۇچراۋاتقان نۇرغۇن كىشىلەرنى، ئەتراپلارنى بايقاشقا نۇرغۇن پايدىسى بار. ھەم يەنە بىر دەپ قويغىنىم، بالىلار.